لك يلا عيني بعد عيني، ونمسك لكم المايكات ونلط بطياز خوات ازعر الشامي وبحيدر الشامي. يلا يا بعد عمري، وش يأكد معاكم على المايك عمكم وكبيركم خطير ابن المدينة بالنسخة الأصلية، وش يأكد معاكم على البيك ملك الريحاوي بالنسخة الأصلية. اصعد اخو بلعت من العيورة ازعر الشامي، واصعد اخو تنيش ابو حيدر الشامي. يلا يا بعد عمري اصعد، لاني كس اختك بالمساحة، لاني كس اختك وعلمها السباحة، لاني كس اختك بنص القرداحة، لاني كس اختك وطعمية التفاحة، لاني كس اختك باللفاحة، لاني كس اختك بنص الباحة، لاني كس اختك وساوي بكسها دباحة. صعد اخو تنيج ازعر الشامي، لاني اختك واعطيها النصيحة، لاني كس اختك القحبة مريحة، لاني كس اختك اللي مالها منيحة، اضرب عيري بخواتك الجريحة، قلك ابن قحبة ومالها صريحة، امسك خواتك بالعير ماليحة، لاني كس اختك وخليها ترفع سلاحة، لاني كس اختك اللي اسمها سماحة، لاني كس اختك ودعش بكس اختك القداحة، اني كس اختك على المروحة، اني كس اختك وطعميها مصبوحة، لاني كس اختك المبحوحة، اني كس اختك على سطوحة، اختك من ضربات عيري على السداجة مبطوحة، لاني كس اختك اللي اسمها مروحة.